لا لے لا ڈے لے لا ڈے لا ڈے لا ڈے لا ڈے۔ لاڈے لڈے او جن لے لاڈی لڈی۔ او جن لاڈی لے لڈی، او تئی وش ملگاں۔ آ بول، تئی چیالیں؟ شوگریں، نپسے کشیں۔ تو شریں وات نپس کشے، دگراں پچے نیلے نپس کشگا؟ ما کئے نشتا؟ تو سرپد نہ ئے، تئی شکایت بیتا؟ اے و نوکیں ہبرے نہ ایں۔ مئے پیمیں گریبانی شکایت ہر رو بی واجہ۔ گڑا تو چیں کار مگا کہ تئی شکایت بہ بی؟ ما و کسی کارا کار نداروں۔ نزانوں چتو منی شکایت بیتا۔ تو مردم درو دلسیاہ کتگاں۔ تو چک پہ گنوک کتگاں۔ تو مردمان واب پہ برتا۔ پو، ما یپارگی انچو کار چتو کت کنوں؟ من نزانوں، شے مردمان درستان شکایت من گون انت۔ من نزانوں، یہ کاغذ ءَ تو بچار چی نوشتہ کتا۔ دگہ درست جرم انت۔ ما و وانندہ یے نہ اوں، تو و بوانی، من گوش داروں۔ شر بنند، من پہ تو وانوں۔ شریں، من تئی جرما گوشوں۔ اگہ تو شریں جوابے دات نکو، من ترا راہ دیوں جیلا۔ من جیلا راہ دے؟ منی میار چی ایں؟ تئی میار یکے نہ، تئی میار باز ایں۔ ما و ہچ نہ کتا، چتو منی میار باز ایں؟ بس شر بنند گوش دار۔ او گوش دارگاں، بگوش باریں۔ تئی اولی میار اشیں کہ شپ ساعت 10 بی، تو نندے ادا گانا جنے۔ یہ ٹیم مردمانی واب و آرام ٹیم ایں۔ پدا تئی گوٹ انچو نہ وشیں، انچو تئی توار مردمان گوشان کپی، آن واب وش وریگا رو۔ ننڈک پہ گنوک باں، شر باں، ہرچی بکنے نہ ساڑاں۔ زانئے چطوریں کاکا، مردماں و گوں من دشمنی ہستیں۔ دگہ گانا جنوک تانا ما و نیوں۔ دگہ زانو کئے کہ شپ نیم کنت و گانا جن؟ شمس دین ایں۔ آئی گوٹاں چہ منیگا نہ وشتر و زبرتریں۔ انچو کہ شپ ساعت 12 بی، آ شروع کن گانا جنگا داں شپ ساعت 1 ءَ، پورا ساعتے داری، رندا را وپسی، بلے آئی ہمسایگاں یکیا واب نیئے۔ پدا کس آئی شکایتا نکن۔ اناں، آئی شکایت ہچ کسا نکتا۔ حتما آئی چونے کہ ہچ کس آئی شکایتا نکن۔ زانئے چطوریں؟ آ سیریں مردمے، زرے ہستیں، چمیکا ہچ نگوشاں۔ بلے مئے پیمیں گریب چشگی بجناں، بزاں رواں شکایتے کناں۔ خیر، ما آئی بارہ جست پرسے کنوں۔ زانئے چطوریں پاکار جان؟ تو جست پرسا وتیگا بکن، توریں بلے منی گپ راست بباں، بلے من ترا گواہ نہ، آئیا زر ہستیں۔ رندا تو وتی ہبراں مانتاچے مان کنئے۔ مانتاچ چی یے؟ تئی جست پرسا رند، گڑا جاہے کئے مانتاچ چی یے؟ اناں، من گوں آئی زراں ہچ کار نی۔ ما وتی فرضا فقط ادا کنوں۔ زانئے چطوریں؟ ہر کسا گوں زرا کار ہستیں۔ خیریں، ما مرچی روں جست پرس کنوں، باندا پدا کاؤں، ترا جست پرسان نتیجہ ءَ گوشوں۔ تو منی آدگہ گناہ نہ گوشتن گوں۔ آیاں ترا رندا گوشوں، بلے انی تو شمس دین نام گئے نا؟ آئی بارہ ءَ جست پرسے کنوں، رندا تئی بارہ ءَ گپ جنیں۔ ابا، ابا، پاکارے۔ کلام بجائے پاکارا۔ ہر ما دنگی مائی پورا نہیں وا۔ یو مردم کارا و نیرا کلام شم بجان۔ ما حیران کتن اشتو بکنیں۔ چطورے؟ شکر اللہ، شکر۔ شما دارن مردم کلے، مردم کارے بکن۔ ہر ماہ چو پورا بی شما ہمیں دور پانگے مارا۔ تو یہ ماہ مرگ را تم لوگا۔ شما ہمارا بے ہزار کتا۔ مرگ شما را بدی، زر شما را بدی۔ من مرگ آتکہ چار دانگا۔ چاریں نام شما را بدیو، مئے مرگداری، گوانڈوکیں مرگداری ء مزن عمدہ فروشی ء نہ، مئے چاریں مرگاں شما را بدیو، ما حیران کتا نیوا۔ مارا کار نی، گوانڈو رات دو دان مرگ زیری کاری، من مہمان ء۔ او مہمان ہستیں شہر، بلے مہمان زر بدے تو۔ زر نی من، من شما۔ کلام ایشی ء بجن۔ ہر ماہ من چاریں مرگاں ایشی ء چیاں مارا بیزار کتگ، ایشی ء کلام ایشی ء بجن۔ سرا نکپی مارا ویل کن نہ۔ ایر مرواتاں ترا تی بڈا باتاں۔ کلام تر برا تو بے تام کشتا۔ زیر برو سرا کن۔ اترے حرام باتاں، ایر مرواتاں۔ خدا گم کنا ترا۔ واجہ، منا سائنٹی بدئے کہ بو اجبر مرو۔ بلے واجہ۔ ہمے شر ایں واجہ۔ ایشی ء چنچو؟ ناقابل واجہ، 50,000 تومن۔ 50۔ او کلام واجہ، ایشی دیم دے واجہ 50۔ ہاں سر، تو دکانی جتا؟ من گوشو ترا بو واجہ۔ شما دکان کشے حال نہ دے۔ مانی پاکیں ملکا سرا زرت کنی۔ ترا و حال بدیاں تو دکان نیما برے۔ ہاں بول، تئی چے حال ایں؟ شگریں، نپسے کشیں۔ من شتوں شمسدین بارہ جست پرسے کو۔ تو کیسگ دپ چیا داشتہ؟ من وتی زراں نہ بروں۔ منی دست وش و کیسگ نیمگا۔ دگہ من وت زانوں کہ کسا ہمت نی منی کیسگا دست پر بکن۔ زانوں ترا شمسدین ء باز زر دا۔ تو بے پائدہ ای ئے، زاناں من اشتگاں زر پاک گرگا۔ زر مگر واجہ پاکار، زانئے چطوریں؟ مرچاں و زر بے لوٹگا دیاں۔ کس بے لوٹگا زر نہ داں، بے لوٹگا زر نہ دیاں۔ زانئے چطوریں پاکار جان؟ شما رنگیں پاکاراں دیاں، مئے پیمیں گریباں کس نہ داں۔ تو بے فائدہ ہبر کنے۔ زانئے چطوریں واجہ؟ منی چماں وت دیتہ، وت سرا نگوشوں۔ گوں تو ہبر بے فائدہ ایں۔ زانئے چطوریں پاکار؟ آئیا تو بل، وتی جست پرس باروا بگوش۔ ہاں، نی تو راہ آتکئے۔ ہئو، باریں بگوش۔ شمسدین بیچارہ معذور ایں۔ آئی معذوری چی ایں؟ آئی گوٹ ہراب بیتا، دکتر سوئی داتا، ہر شپ ساعت 12 تا 1 گانا بجن، گڑا تی گوٹ وش بی۔ زانئے چطوریں واجہ پاکار؟ آئی ء یہ ہبر چہ منی دپاں اشکتہ۔ چطور؟ انچو کہ یہ سوج مراد ء من ء داتگ ء منی گٹ چیرا دانگے در آتکگ ء۔ انچو لونجان ء روچ پہ روچ مستر بی، من علاج ء دم بو وش نہ بی۔ یک پیم ء مستر بیان ء، گڑا آخر ء مئے ہمساہگ ء مراد ء من ء سوج دا کہ تو شپاں کمو کمو گانا بجن، گڑا یہ گوک تئی وش بی۔ من حیران بیتوں۔ من گوشت کہ منی گٹ وش نہ انت، بلکہ مردم ناراحت باں۔ گڑا گوشتی، گٹ نہ وشی ء پرواہ نی، علاج واسطہ مردم گردراں وا، پدا مردم ناراحت نہ باں۔ تو بے وہد گانا جنگا شروع کن۔ گڑا ہمشیں، من دگتریں شپاں ساعت 10 ء رند گانا جنگ شروع کو۔ گٹ چطور گانا جنگا وش بی؟ وش بی، چطور نبی؟ من دانکہ گانا جنگ شروع کتہ، گٹ دانگ اوں گاریں۔ تو بچار، منی گٹ چیرا دانگ گندئے؟ تو بزاں وتی گٹ بہتری واسطہ درائیں ہمساہگ عذاب کتگاں۔ زانئے چطوریں؟ ہمساہگ عذاب نیاں، بلے و بے مالیں مردم ہبر کسا وش نباں، گڑا گانا ہچ تو وش باں۔ چطور؟ انچو نہ، اشیں شمسدین ء بچار، چماں گیشتر گانا ء جا، گٹی اوں نہ وشتریں، بلے زری ہستیں، چمی کایا ہمسایگے نہ رو شکایتی نہ کن۔ منا یہ ہبراں کار نی، بس ترا گوشوں گانا مجن، یا نہ جیل ء راہ دیوں۔ زانئے چطوریں پاکار، ما توریں گانا مجنوں، بلے پدا مردم کاینت تئی گورا منی شکایت کنگا، پرچا کہ ما سکیں گریبی اوں۔ کس تئی شکایتا نہ کن، تو بس وتی گانا جنگا بند کن۔ شر، تو چیا حب ئے منی گانا بند کنگا؟ ما یک شپے تئی لوگ پشتا گوزگا اتوں، تئی آواز منی گوشاں کپت کہ تو گانا جنگا اتئے۔ گڑا یک ترسے بیمے منی دلا کپت، سر چکرگا لگت، دل ہراب بیت۔ گوش بانگ دئیگا لگتاں۔ من دی یہ ہمسایگاں ہچ میار نی کہ تئی شکایتا کناں۔ تئی توار پورا اسرافیل سور آواز ایں۔ یا برے مردماں بے ہوش کن رندا کشی۔ خیر، من گانا نہ جنوں، بلے منی آدگہ جرماں بگوش۔ آدگہ چی مزنیں جرم نہ انت۔ تو وقتی وتی گانا جنگ بند کو، گڑا تئی کم و کمکیں جرماں ما وت معاف کنیں۔ ایشی مانا ایش انت کہ گانا جنگ بس گناہ کبیری، دگہ ہرچی کنئے پہ ہچ۔ او نا، تو زانو پیسرا نزانتا؟ اناں، ما ہمشے نوکی زانگاں۔ شر نہ، مرچیگا رند ما گانا نہ جنوں۔ ہاو مجن، مردم نہ لوٹاں چہ زیت بے ہوش بباں تو بمراں۔ شر ایں، تئی دست مدام کیسگ ایں، تو من اجازہ دئے چاروں تئی کیسگا چی مان ایں؟ کیسگا بل، من ترا لوٹاں ہبرے بکنوں، بارے تئی تبا کپی یا نہ کپی۔ چے ہبرے؟ من گوا، اگہ تو زانے ترا بے گانا جنگا نبی، تئی گٹ پدا پاد کئے، ترا دلسیاہ کن۔ گڑا تو چو کن، جریمہ بدئے، من ترا کاغذے دیوں، شر گانا بجن، ہچ کس تئی ناما نگری۔ جریمہ چیچو بدیوں؟ بچا، چار کیسگ منی شلوار ء پہ، دو کمیس ء پہ، بن شش کیسگ۔ یہ ترا پر کنگ لوٹاں۔ زانئے چطوریں پاکار جان، منی ہیالا من گانا جنگا بند بکنوں بہتریں۔ تئی گٹ گڑا پدا پاد کئے، ترا دلسیاہ کن۔ گٹ و پاد کئے، بلے منا اینچو زر نیما بدیوں۔ خیر، گڑا وتی گانا جنگا بند کن۔ اگاں من اشکت تو گانا جتہ، من ترا جیلا راہ دیوں۔ گڑا من گانا نہ جنوں، بلے دگہ ہرچی کنوں بکنوں۔ ہاو، آ دگہ چین جرم نہ انت، جریمہ یاں کمتریں۔ شر ایں، مرچیگا رند منی گانا جنگ بند۔ ہاں، من اشکتہ تو گوکے زرتہ۔ آو، من یکے زرتہ، بلے وامی بیتہ۔ چیا دروگ بندے؟ ترا زر دئیگی نے؟ اگاں من زر بیتے، گڑا من وامی نہ زرتگا۔ من نزانوں، وامی، نگدی، حکومت زر لوٹی۔ حکومت بس مارا زر لوٹی، سیٹا نہ لوٹی۔ اشیں اسدا دکانی کشتا، ترا ہچی نہ دا، مئے سرا ڈڈ، گوکے زرتگی ترا زر بدا۔ اسدا من گروں، من کسا معاف نہ کنوں۔ برو گری نہ ہوئیں۔ ہاں اسد، تو وتی کن بدے من روں۔ تو ہم مارا کشت۔ کش اشی کیسگاں، بیا، بزیری، اشی قیمتی ہے۔ شماری قیمت باز ہیں؟ ہاں، سک باز ہیں۔ تو وترا آمادہ کن، باندا کاؤں تی گندگاں۔ شر ہیں، شر ہیں۔ یہ شش کیسگا مارا کشت، ہر رو میں سر بانے، بلے باندا کئے ہچی مدئے۔ اے نہ منی کیرا کجے؟ او مدی۔ منی سائنٹا دئے۔ سائنٹ ہمشے بزیری۔ ہمشے؟ ہاں۔ واجہ زر بدیوں؟ اے نہ، زر مدئے۔ دکان مفتی۔ تو بارے پاکارا دا۔ پاکار ظالمی، آئی پشت ما باز کشوں۔ گڑا منا زر نی، من نزیروں، ایر کن۔ مرچاں پہ پہ تو منا شموشتہ، ہچ کنگا نہ ہے۔ من ترا نہ شموشتاں، بلے رسگا نہ۔ بچا پاکار، من ترا یہ ملک پاکار کتا، یہ پاکاری حکم من ترا گپتہ داتا۔ آ روچی منی تی قرار یہ بیتا کہ من برو مردمان جرمان در بگیجانا، ترا حال بدیاں۔ تو گروہ زر بگرے، اگہ زر ندا، آیاں جیلا راہ بدیئے۔ پیسرا تو بہتر تئے، ہنی دو ماہ ہیں کہ تو منا ہچ ہچ نداتا۔ منا وا یہ دو ماہ ہچ نرستا۔ تو بگا شمس الدین ترا چینچو دا؟ باور کن من ہچ ندا۔ ہاو۔ شر ایں۔ تو منا بگوش، تو وت کیسا چیا داشت گوں؟ یہ وہ منی عادت ایں، انچک شمس الدین نام گرگ بی من دست کیسگا رو۔ ضرور شمس الدین ترا چیزے داتا۔ اناں، باور کن منا ہچ نہ داتا۔ گڑا چطور انگا گانا جنگا اتنی وہدی؟ آئی گورا دکتر کاغذ است، چمیشکا من ہچ گوشت نہ کنوں۔ شر ایں، تو بگا، ابولا تو چینچو گے؟ ابولا و ہچ نہ دا، بس وتی گانا جنگ بند کو۔ بچا، من سرپدوں، دگہ دو سئے نفراں تو زر گپتگوں۔ اناں، باور کن دو ماہ من ہچ نہ گپتاں۔ نا واجکار، مرچاں تو ہلاپ ئے منی حالا، زراں تہنا وت زیرگا ئے۔ اناں، باور کن من ہچ نہ گپتاں۔ بچا پاکار، من کرا ٹگی ٹوری نہ ہلی، من ترا وت دارائینتا۔ پدا بچا من ہر وہدا بلوٹاں ترا در کنائینت کناں۔ بچا گوں من سیدھا بو کہ پنچیں لانکوکے روگنان توکا باں۔ من سیدھا آں گوں تو، باور کن کہ من ہچ نہ رستاں۔ اجازہ دے کیسگا من بچاراں چینچو زر ئے من۔ من کمکے زر گوں، بلے یہ دگری امانت من کرا۔ بچا واجکار، کس امانتا کیسگ نہ کن۔ شر شر کو مردمان پیما من بہرا دا ایر کن۔ اگہ نہ من بہرا ایر مکنے، منا وعدہ ایں خدا کرا کہ چہ پاکاری واجکار در کنائیناں۔ تو زار مگے، یہ رندا ما ہر کسا چہ پول گے، ترا ایں۔ زانو تو لوٹے چاکر چکیا زر بگرے؟ ما و کس نہ گندوں، تو ہم من سوج نہ دے کئے ہلاپ کنگے کہ ما زر بگروں۔ چر تو پرچا ابولا زر نہ گرے؟ یا ابول زر نہ دا چطور کنوں؟ یہ کام بس سکے بات دے۔ تو باید چایا چہ پہ زور زر بگرے، زرنگ ببے۔ چو کس زر نیاری تی دیما ایر نکن، ندن ترا زر۔ او مرچی اصلا گانا نہ جن، چطور زری بگروں؟ زان بس گانا جنگا بی تو زر بگرے، تو باید بلد ببے، چہ دگہ پیمے دگہ راہ یا وڑے زر بگے۔ اناں مفتا چطور زر بگرے؟ تو پاکی بے عقلی پاکاری ئے۔ اگہ من ترا نہ پاکار مکنائینتیں، وعدہ ایں کہ ترا چلے ہم بہا نیستا۔ چطور بے عقلی ہوں؟ ہنچوش کہ تو چہ بدبہتی ابولا زر گپت نہ کنئے۔ وسرا و گرگ نبی نا۔ وسرا چطور گرگ نبی؟ یہ دروچ مردم وسرا زر گرن۔ چطور زر گرگ بی؟ تو بلد نہ ئے۔ ہنچو میاری بہانے یہ تراشی تو ودا زر بگر سوچے۔ کئی گوشی گرگ نبی؟ بلے ہچ میاری نی، چطور میاری سری دیں؟ چطور میاری نی؟ میاری چی ایں؟ پیسرا گانا جا، انی گانا ہم نہ جنگیں۔ میاری ہمشی پرچا مرچاں گانا نہ جن؟ ما وا گوشتہ گانا مجن۔ ما تریں بگوشیں۔ آئی گانا نہ جنگا چی بی؟ تا وڑا پہکی بے عقلی ئے۔ ہچ نہ زانئے۔ چو من چی زاناں؟ تو شری سرا و ہبر نہ کنئے۔ بچا، اینچو مدتا واپسگان ٹیم با آئی گانا جتا۔ چوک کہ عادت داتگاں کہ گناہی گانا جنگاں واب کپتگاں۔ مرچاں کہ گانا شوما بنت چوکاں اصلا واب نہ۔ مات ہر پیمیں شربتے دیاں واب نہ کپاں۔ بس ہمی شوم گانایاں لوٹاں۔ نے سرپا بیتے واجکار نہ۔ او کمکے او، بلے شر نہ۔ خیر، نے شری سرا گوشتا۔ ابا پاکاتی یادتا۔ منی چو، پاکار ہمیشیا گوشا کہ ہر رو تئی تا پوری کرا۔ دگہ پاکار چی گوشاں؟ پاکار ہمیشیا گوشاں۔ شش کیسگی پہ۔ تو وتی درسان ئے۔ ما ہرچی گوشاں تو چہ چیا گوشاں؟ ہچا نہ گوشاں۔ تو لیک بلی مزنیں وانندے ئے بئے، پاکاری بئے۔ لے، شریں لے۔ چطور ئے ابول؟ شگریں، نپسے کشیں۔ تو پدا آتکئے؟ تو چطور کائے؟ اے دردان و بند نیا، تو دیوالاں کائے، چطور کائے؟ تو لوگانی توکا پترئے پاکار؟ اے چے حالے؟ تو پرچا مارا چو بزگ کتا؟ اے گپا بل، مردم پدا تی شکایت کتا۔ زانئے چطوریں؟ ما پیسرا زانت کہ مردم منی شکایتا کناں۔ ترا فلمی ء؟ زانو ترا نی؟ فلم و درستاں۔ تو یہ فلم شیرینی من نداتا۔ یہ فلم منی نہ، یہ ہمسایگانی گیں، مارتا جتا لئی بیچارو، منا پلم کجیں؟ زانی چی ہے؟ ہمسایگ پلما ترا دے، لائب چارگا؟ شر، تی مقصد چی ہے؟ منی مقصد بل، بلے تو پچی چی کار کنے کہ مردم تی شکایتا بکنن؟ زانئے چطوریں؟ من ترا پیسرا گوا، من توریں ہچ مکنوں، بلے مردم منی شکایتا کناں۔ تو زانئے، من سکیں گریبے اوں۔ من گوشاں تو جریمہ بدئے، ہچ کس تی ناما نگری، ہر چی کنئے بکن۔ ہر وہدی تی دلی لوٹی گانا بجن۔ زانئے چطوریں؟ من جریمہ دات نکنوں۔ ماشاءاللہ، تی کیسگ سک بازاں، شان پر کنگ مرگی۔ گڑا تی جرما گوشوں، اگہ تو شریں جواب نداں، ترا جیلا راہ دیوں۔ منی میار چی ایں؟ تئی میار ایشے کہ تو مرچاں پرچے گانا نہ جنئے؟ پرچا کہ منی گوٹ وش نہ ایں۔ منی آواز پورا گوشئے سور اسرافیل آواز ایں۔ یک بری مردماں بیہوش کن، رندا کشیت ئے۔ بلکل تو راست گوشئے، بلے تو اے چک گوں وتی بدیں آواز ءَ عادت داتگاں۔ چک و گٹ وشی نہ وشی نہ چاراں۔ آ گوشاں بلکہ تو آنی واب گیجگ واسطہ چو گانا جتا۔ نی چمے کا عادت ئے کتا۔ تو وقتی گانا جنگ بند کتا، نہ شاں شپا واب است و نہ روچا آرام۔ زانئے چطوریں پاکار؟ مردم منی وڑا کس گریب مبا، گریباں ہچ جاگہ نے۔ منا گوں تئی گریبی ءَ ہچ کار نے۔ مگر تو چی گوشئے؟ من گڑا چی بکنوں؟ تو پدا وتی گانا جنگا شروع کن، یا نہ جیل ءَ راہ دیوں۔ تو دگہ کار مکن۔ یکے گانا جاؤں تو جیلی راہ دے، یکے گانا نہ جاؤں تو جیلی راہ دے۔ گڑا ما چی بکنیں؟ ما گانا بجنیں، مجنیں؟ منی و کار ہمشیں، ما باید ملک نظم برابر بکنیں۔ شما گوں بے ٹیمیں گانا و بدیں گٹاں ملک آبرو برتا۔ ما و گانا جنگ بند کتا، بلے تو مارا پہ زور پرمائے۔ فلم ءَ بند کنی، تو زانو کہ لے مارا فلم چارگا۔ ما مرچی بلوچی فلمی مئے دلا مان، ما چارگے اتیں۔ تو ہمے ٹیمی راستہ مئے فلم ہراب کو۔ باندا نی ہمساہگ کئیت فلم آبا۔ شما اول پرا گانا مجتیں، چوک عادت مداتینا۔ ما و چوک نگوشتگاں کہ عادت کنے۔ شر، برو من چو۔ شما آئین واب ٹیم کنت شروع کنے، آ عادت کنا۔ بلے تو شمس الدین ءَ ہچ نگوشئے باریں۔ آئی ءَ دکتر کاگد گونے، مئے گوما گرگ نبی۔ شر، ما اوں چہ دکتر ءَ کاگدے گروں۔ تو چطوریں کاگدے گرئے؟ من ترا گوشاں تو گانا بجن۔ نہ، ما چہ دکتر ءَ کاگدے گروں کہ منی گٹ نبی، منی واسطہ گانا جنگ شر نہ ایں۔ دکتر، دکتر، من ترا وا کاگدے دیں، تو بس جریمہ بدے۔ تو ترا شمس الدین ءَ چنچو دا؟ باور کن من شمس الدین ءَ ہچ نہ داتا۔ گڑا من چو شمس الدین نام ءَ گرے تئی دست را کیسگا۔ ما عادت کتا، اشی وا یا عادتے۔ نہ، نہ، نکاں، ضرور ترا چیزکے داتگے۔ تو اے جست اشیا کنے؟ من لوٹوں بزانوں کہ بے ٹیمیں گانا جنگ جریمہ چنچکیں۔ من اگہ ترا گوشوں گوں، تو گڑا رحیم داد ءَ حال نہ دئے؟ رحیم داد ءَ چی واسطہ حال دیوں؟ نہ، من گوشوں کہ تو حالی نہ دیئے نا۔ اناں، من اچ کر رحیم داد ایں۔ گڑا کمکے زری من دا۔ مثلاً چنچو؟ تو ہمشی ءَ بسنج کہ آئی ءَ منی پنچی کیسہ پر کتاں، ششمی من وا معاف کو۔ ما اگاں تئی ششمی کیسگا پر بکنوں، گڑا نیایئے؟ اناں نیاؤں۔ خیر، گڑا ما بدل بانداتے کنوں، تئی ششم کیسگا پر کنوں، ترا دیوں۔ جریمہ وام نبی، انی بدئے۔ انی من نی۔ ترا گڑا کدیگ بی؟ ما ہمیشہ رؤں، مردماں گوشوں، اگہ منا وام یے دات کاروں ترا دیوں نے۔ انی کئے وام داں؟ منا وتا و نی۔ تئی گوں نہ باں۔ من مپتا و نہ لوٹوں، من بدل لوٹوں، پدا این بدلاں دیوں۔ ترا کئے بدل داں؟ گڑا من چتو بکنوں؟ بہتر ایش کہ تو جیلا بروئے۔ گڑا بسم اللہ کن، من جیلا بر۔ جیل روا وش پشیں، رندا تو پش۔ من زانوں کدی گوشت کہ جیل وشیں۔ تو پچی زر نہ دے کہ من ترا جیلا وا بروں؟ منا کہ زر نی، ترا کیا بدیوں؟ تو بی زر چطور زندگ ئے؟ انچو تئی پیما زندگ اوں، زانو بی زر زندگی نہ بی؟ انا، انا زندگی بی۔ ہاں، گڑا ہمش بی زر زندگ اوں۔ انا، منا باور نہ کن، ترا ضرور کمکے زر ہست تو چیر داتگاں۔ شر ایں، تو ہمے چیر داتگیں زراں در گیج، درو تئیگاں۔ من چی زاناں تو کجا چیر داتگاں؟ زانو مردم زراں چیر داں، مردم زراں کار بندی۔ تئی پیمیں بہیل چیر دیاں۔ من گڑا وتی زرانی حالا سرپد نیوں کہ کجا چیر داتگاں۔ خیر، تو کہ زر نہ دئے، او پیسریگیں ٹیم ءَ وتی گانا بجن۔ نی منی گٹ نبی، اینچو روچے من گانا جنگ بند کتا، نی گٹا من جواب داتا۔ منا تی گٹا کار نی، بی شر نبی شر، تو وتی گانا بجن کہ بیا تئی گانا ءَ چک ترو شر۔ تو گیشیں مکن پاکار، پرچا منا پہ زور گانا جنگ پرمائے؟ پرچا کہ چک بے تئی گانا جنگا نہ باں۔ خیر، تو کہ باز گوشئے، من پدا گانا جنگا شروع کنوں۔ بلے رندا منی سرا بکپ، میا و مگو وتی گانا جنگا بند کن۔ پورا ہما ٹیم بہ بی۔ اگہ تو ٹیما کمکے غلط کو، من ترا جیلا بروں۔ نی منا چہ جیلا نہ ترسی۔ ہر وہدی تی دل لوٹی، بیا من بر جیلا۔ رندا ترا شر ترسی جیلا، تو جیل انگا ندیتا۔ من چطور کنوں، تو کہ منی سرا نہ کپئے۔ خیر، چاریں باریں۔ آو، بچار، مصیبت، ہر روکہ زر لوٹی گو ششیں کیسگاں، برو کار کن، میر۔ تی اے ماہ پورہ ایں، تو چی شے زراں دین؟ تو آتکے زر لوٹے، زر کجا نی؟ اے ماہ تو چشے، من پس اون وام برتگاں۔ اے زر من رستا۔ سب کے اے ماہ، دیم ماہ تو درست ورا دیم۔ منا کار نے، تو زر گپتا شر، نہ گپتا شر۔ من لوگ نے جنس برم۔ نی شر، گوسک نہ مانی۔ تو جنس برئے؟ گوسک مانی شر، نہ مانی شر۔ ما جنس برم جان۔ نی شر، وہ آتو ہچ نہ کار پاس نہ گلے۔ نہ تو لوگی بانی لوگ بانے، ہرو ٹیکس، ہرو ٹیکس۔ یہ چوڑے ملکے بھی۔ منا اے پاکارا پورا وتی لیبو کتا، انچو دل سیاہی کتا کہ اصلا منی سرا نہ کپی۔ ما باید اشیا سبکے بدیوں۔ زانوں چی مردما زر نبی انچو تامئی براں۔ خیر، ما ہوں پاکار کمزوریا زانوں۔ اے چو منا ویل نہ کن، باندا ما زانوں پدا کئے دگہ حکمے کن۔ اشیا منا عذاب کتا، ما باید اش فکرا بکنوں۔ ہوں، اے کمبہ پیداگ ایں، باریں چی گوشی، اللہ وا خیر بکن۔ چورے ابول؟ شگریں، نپسے کشیں۔ پاکار، شیں، منی چوک دلاپ بے ترا ایدی۔ تو گو پاگا مئے چوک دلاپ کو۔ برو لوگا، برو، برو۔ برو لوگا، برو، برو امایا، برو۔ ابول، ترا چوکے بیتا ما صحیح نہ ہوں؟ یہ چوکا پورا 18 ماہیں کہ بیتا۔ تو دیرا سہی بیتئے پاکار جان۔ خیر، چوکا بیل، تو چطورے؟ شگریں، نپسے کشوں۔ نپس تو باز کشتا، دیتی نپس بند کتیں۔ گڑا بسم اللہ، بند کن، بلی ما و راحت بیں۔ تو شر پرچے جریمہ نہ دے؟ پرچا کہ منا نیستیں۔ نہ، منا شریں مردمی حال دا کہ ترا ہستیں، تو چیر داتگاں۔ شریں، ہما شریں مردما بگوا، بلی کئے درے گیجی۔ تو وا پرچے نہ گوشے؟ پرچا کہ من ایر کنگ جاگہ شموشتا، من نزانوں کجا ایر کتگاں۔ یہ دروگی۔ دروگی گڑا درے گیج نا۔ تو وت باید درے بگیجئے، یا نہ من ترا جیلا راہ دیں۔ تو اشکا ترسینئے، تو جیل راہ دئیوکے نئے۔ تئی جیل راہ دئے کارے نئے، بلے من تئی سرا بزگ کن۔ ترا بزگ بیتیں، ہر رو من چم نسراپتگ اتاں۔ شرے تو چے لوگاں بے جست پرسا کائے؟ ادا چک و مردماں، تو انچو سرا جال کنئے کائے لوگاں بے جست پرسا۔ چو مکن، شر نئے پاکار جان۔ منی کار ایں، من باید انچو بکنوں۔ یہ شریں کاری، لوگاں بے جست پرسا روگ اوں کاری؟ تو شر منا ریگ و اپسی پرماتا پاکار۔ تو شر دوشی پچی گانا نہ جتا؟ من دوشی نادراہ بیتگوں۔ تو چو نادراہ نہ بیتے کہ گانا جات مکنے؟ تو چطور زانئے؟ انچو، ماشاءاللہ تو ایشیں ڈاڈ ڈاڈ ئے۔ بلے دوشی من چو ڈاڈ نہ بیتگوں، انی کمو بہتروں۔ تو مرچاں باز ہلاپی کنگا ئے۔ من و ہچ نہ کتا، بلے او سکیں گریبی اوں۔ گریب دگہ بازیں، بلے تئی وڑیں جاہل نہ آں۔ من زانوں چہ جاہلی یے کتا پاکار؟ تو جرم کنئے، بلے جریمہ نہ دئے، ما وپارا دم بو۔ جریمہ من نقدی نی، وامی تو صبر نہ کنئے۔ شر وتی موترا بدے، من دگہ جاگہے بہائی کنوں۔ یہ موتر تانا منی نہ، نیم منی براتئیگیں، چطور ترا بدیونی؟ براتا رند راضی کن۔ آ راضیگ نبی، موترا نداں۔ تو ہچ پیما راضیگ نبئے۔ آخر تو جیلا روئے۔ جہندم برواں۔ جیل روگا چوپ مبی، اودا حلوا نی۔ اودا پاکار اوں نی، مردم راحت تریں۔ تو کہ چوپ بئے، من تی جیل روگ بندوبستا کنوں۔ بکن، ترا منت نی، تو و منا نپس کشگا نئیلے نگبہ سر۔ خیر، ترا رندا معلوم بی۔ بلی معلوم بی، تو و منا ہچا نئیلے۔ برو۔ چیا و منا کور، چیا منا سوتے داتا، من نزانوں چی بکنوں۔ ملکا ویل بدیوں، او دگہ و راہ نی۔ یا ہر رو منی سر بانے، ہر رو منی سر بانے۔ من چہ گناہے کتا، یہ منا ویل نکن۔ ہاں پاکا، تو چی کو باریں گوں ابولا؟ ابول کمبا جاہلی، اصلاً زر نداں۔ شر، چطور زر نداں؟ نزانوں پرچا، بس زر نداں۔ جیلا نہ ترسیتی۔ تو اڑے پہ زور بگر سوچی نا۔ ما وتی درستیں زور جتگاں، ہچ گرگ نبی۔ اڑے تو پہکی نابودی ئے، حکم تئی دست ایں۔ ابول بازار نچی تو گپتی نہ کنے۔ تو کو بلوٹتی گپت کنے، شی گرگ چی ئے؟ تو راہ زانے من بگا گوں، ما درائیں کوشش کتگاں۔ تو مرچاں پہ نابود ئے۔ تو اصلاً منی چارگ نہ کنے، نزاناں تو ہلاپ ئے۔ تو گوشئے شموشتہ، یہ پاکاری من ترا دیائینتہ۔ تئی حکم من چمدا ہکل دشتگوں، زاہدان چہ گپتگ آورتگ ترا داتہ۔ ما نہ شموشتہ، بلے باور کن من ہچ رسگا نیں۔ بچا وت زانئے، من سک تنگاں۔ مرچی منا چیزکے چار بدئے کہ منا لوگا حرام ہچ ہچ نی۔ منا ہچ گون نی۔ بچا بدل کنئے، باندات کنئے، برو منا گر بیار بدئے۔ منا ہچ کس نہ داں۔ کیا چی بگروں بیاروں؟ اڑے تو حکم واجہ ئے، حکم تئی کیسگیں۔ ہر وڑا برو مرچی یا جاگاہے یا پیمے وڑے منا گر بیار بدئے۔ تو پہ زرا گٹ نہ بئے۔ باور کن نہ دیاں۔ مرچی ہر پیما من چہ تو زر لوٹوں۔ تو باز بہانہ تراشگا۔ مرچی ہر پیم کنے پہ ما کمکے زر درگیجے، درگیج 100 درصد۔ شر من چاروں، بلے دیوک نی۔ مرچی اگر ترا زر نہ دا، برو پہکاں جیلا رہ دے۔ تو پہکی نابودی ئے، کمکے وتا ترند کن۔ خیر، شر، ما روں چاروں باریں۔ بچا من تی انتظار آیاں۔ شر۔ زیت پد تر رئے، شر۔ دیر نہ کنئے۔ شر۔ ہائے ہائے، مئے بہد و چہ بنا شتا، منا و پاکار نام نبیت کلاما گپتا۔ ہمشیں، ہر چی گری واجکار وت جان کیسو کھائے، منا نی حرام بسچاتی، منا نی مبات دنچو کہ نیست کلاما گپتگے۔ ہر کسا تو کاریا دار ہلاپ ہیں۔ او، پاکاریں۔ شیا منا ہدا اوں درگی۔ اللہ وائر بکن۔ اول تو چالیں۔ منی حال کچکانی حال۔ چیا زانو؟ ترا چونیں؟ انچو۔ کہ عزرائیل ہر رو منی سر بانا اوشتاتہ کہ منی اروایا قبض بکن۔ تو آپ ورئے؟ آؤ دے۔ تو چی نہ ورئے؟ ترا ہر چی دئیں تو ورئے۔ بیا۔ گڑا چیا قبضی نہ کن؟ لوٹی منا سزا بداں۔ گڑا حتما تو گناہے کتا کہ ترا سزا داں۔ منی گناہ منی واری و تنگی ایں۔ عزرائیل ءَ چکار تئی واری و تنگی ایں؟ من وا حیرانوں۔ خیر، یہ گپاں بیل، مرچی ما آتکگوں، یا جریمہاں بدے، یا جیل روگ تیاری ءَ بکن۔ من دیریں جیل روگ ءَ تیاروں۔ جریمہ پرچے نہ دئے؟ من نزانوں چنت برا ترا بگوشوں کہ منا نی۔ یہ و باوری گپے نہ۔ گڑا جیل و استیں، بسم اللہ کن۔ تو مشکرائی کنے؟ مرچی بلے من ترا ویل نہ کنوں۔ شر، منی میار چی ایں؟ تو دو شپیں گانا جنگا نئے۔ من کہ نادراہ اوں، گانا جت نہ کنوں، چتو بکنوں؟ تو باز رند چشیں الزام آرتہ، بلے پائدہ نی۔ شر، تو منا پرچا پرست نہ دیئے کہ من جریمہ دات بکنوں؟ مرچی ہر ڈولا من زر لوٹوں۔ اگہ تو من زر نہ داں، من ترا جیلا راہ دیاں۔ یہ کمبا چو کت کن، ما اگاں جیلا بروں، رندا منی واسطہ مشکل بی، زر ہم نی، چتو بکنوں؟ یہ مرچی جائیں کہ زر گپتا۔ ہاں بول، تو چی فکر کنگا ئے؟ پاکور جان، تو باور کن من زر نی۔ یہ ہبر فائدہ نی۔ تو بگو زر دئے یا نہ دئے؟ من زر دیوں، بلے من نی۔ زر دیوں، بلے نی، نی چیے؟ دئے بدئے۔ تو چنچک لوٹئے؟ منی ششیں کیسگاں پر کن، کمتر نہ بی۔ شمس الدین ءَ تو کا پنچ کیسگے۔ آ بل تئی وڑیں جاہلی و نہ۔ کم و کمتے بگوش، من گریبی اوں۔ کس گریب نہ، ما وتی جریمہ ءَ لوٹوں۔ جریمہ بلوٹ، بلے شش کیسگے مکن، تئی یک کیسگے و شش کیسگیں۔ کمتر نہ بی، دئے بدئے، نہ دئے برو جیلا۔ تو چو مکن پاکار، ما بزگ اوں۔ کس بزگ نہ، من چہ درستاں بزگ تر اوں۔ خیر، تو کہ قبول نہ کنئے، گڑا نند، مرو پہ تو زرے شوہاز کنوں کاروں۔ بلے دیر مکن۔ اے نا، من دیری کار نے، من جلدی کایوں۔ کلاہ بدے من تئی چاروں۔ یہ کلاہ تئی دردا نہ، یہ پاکاری کلاہ۔ یہ من 20,000 ءَ زرتا۔ باز ہبر مکن، برو جلدی بیا۔ ہاو، نند، من انی کاؤں، ایشی زراں کم کنوں۔ یہ من 20,000 ءَ زرتا۔ برو، باز ہبر مکن۔ شر کہ ما وتی زر گپتاں، کم کہ ترندی لوٹی، ترندی مکن مردم یہ زر نہ دیاں۔ نی من رحیم داد ءَ کم کہ زر دیاں، وتی سری پرینوں۔ اشیا من دل سیاہ کتا، اشیا یار وچی من جیلا راہ داتے، منی کاروبار درو برابر بیتے تا۔ او یا بلا شہر دیر کو، شہر بیا وادیں۔ یہ پرچے شہر نیاتک؟ رون دری گیجوں، منا پریشان کو۔ اگاں زر مداں، رون دری گیجوں، ہما دیما جیلا راہ دیوں۔ شی پہ نرمی ہبر سرپد نبی۔ واجہ رحیم داد، چطور ئے تو؟ شکر، مرچی تو اینگو ظاہر ئے۔ من تئی چارگا آتکگوں۔ من چارگا چطور؟ تو من چارگا ہچبر نہ آتکگئے۔ زانئے چطوریں؟ برے برے مردم باید برو مردم چارگا۔ ترا گڑا ضرور گوں منا کارے ہا۔ ہئو واجہ، مئے پیمیں گریباں مدام شما پیمیں واجہانی گوما کار کپیں۔ گڑا وت کارا بگوش۔ واجہ، منا دگہ کار نی، ما بس لوٹے جست بکنوں کہ یہ پاکار کہ ہر روچ چما زر گری، باریں ترا دنت گوں یا نہ؟ ہاں؟ پاکار منا زر داں؟ منا چطور زر داں؟ کیا زان گوشتگ پاکار وتی زراں منا داں؟ آ وت گوشی۔ آ چطور وت گوشی؟ آ چطور زراں منا دانت؟ منا چیا دانت؟ یہ حکومت زراں، منیگ پاکار ء نیاں کہ ما بہرے بکنیں۔ من چی زانوں واجہ؟ آ ہر روچ چما زر گری۔ ما جستی کنیں کہ تو پرچا اینچو زر چما گرئے؟ گڑا جواب داں کہ چطور بکنوں؟ رحیم داد ہر روچ چما زر لوٹی۔ منا وتا و نیستیں، من مجبوروں چہ شما بگروں و رحیم دادا بدیوں۔ گڑا غلطی کتا چوش گوشی۔ واجہ تو زہر مگے، منا ہمایاں گوا۔ راستی، چی گوشت تری، چی گوا؟ آ گوشی کہ رحیم دادا منی نپس گپتا، من ہر جا زرے گروں کمبا نیمے لوٹی گوں۔ آ گوشی کہ شمس دینا منی ششیں کیسہ پر کتگاں، بلے سئے کیسگ شومیں رحیم دادا برتا۔ دگہ جاگہ اوں منی ششیں کیسگے پر کتگاں۔ بلے رحیم دادا نیم برتگاں۔ رحیم داد و منا نپس پر کنگا نیلی۔ غلط کتا پاکار ہر جاگہ من نام گری۔ ما واجہ یک بری آئی ششیں کیسہ پر کتاں۔ منا گوشتی دگہ بری تئی گورا نیایوں، بلے پدا آت منا چہ زری لوٹیں۔ تو گڑا آئی ششیں کیسہ پر کتاں؟ یک رندے نہ واجہ، دو رنداں۔ یک پیما گرے کہ یہ رحیم داد منی واسطہ بلا و بدی، ہر زرے من گروں نیمے باں۔ منا حرام ہے، منا ہمائی ٹیلگا کپا کہ زرے منی داتا۔ نزانوں، گوں من گوشتی کہ من نیم رحیم دادا داتگاں۔ دروگ سیاہ بندی، من ای گوشتہ کہ تو زر نہ داتا۔ پو، چوشیں بلائیں دروگ، من دو رندا ای ششیں کیسہ پر کتگاں۔ دو رندا؟ دو رندا چتو؟ انچو، یک برے من گانا جتا جریمہ بیتگوں، یک برے گانا نہ جتگ و جریمہ بیتگوں۔ تو بنے، بلی کئے، تئی دیما من شی مان بندوں، انچوشی مان بندوں، بل شہرت بی۔ زانئے چطوریں؟ انی اوں من ایرا داتا کہ برو زرا بیار۔ ما ہمشیں آتکوں تئی گورا کہ ترا جست کنوں، باریں ترا دنگوں یا نہ وتے زیری۔ یہ سکیں ہلاپی۔ شیا من چہ کارا در کنائینوں۔ یہ زراں تہنا وت زیرگیں، وتے زیری۔ ہئو واجہ، اشیا دک کنائین۔ چو کہ تو گوشگا ئے، اشیا مپتا تئی آبرو برتہ۔ زراں زیری وا، ناما گری تئی۔ تو ہمدا بئے، بلی کئے۔ زانئے چطوریں؟ آ منا بگندی زر لوٹی، ما بچکو شتگوں زر رندا۔ گلت کتہ چہ تو گیشتر زر بگری۔ زنا ما ششیں کیسگ باز نیاں۔ شش کیسگ نہ واجہ، 12 کیسگ۔ 12 شی ہور بی گوں، 12 باں گڑا شریں، تو مترس، نم نیلاں چہ تو زر بگی۔ واجہ ما گریبی اوں، ما ترسوں تو روئے و منی درندا کشی۔ گلت کتہ ترا بکشی، ما اصلاً آئی درندا چہ مئے کارا در کنائیناں۔ ایشی ءَ و دیر کو، ما گڑا بروں؟ نہ، نہ، تو مرو، تو برو سازا بیار، من تو ادا سازی جنیں ترا وادی۔ تو گانا والا مردمے، من ترا دو سے ساز جنوں دیاں وشیں۔ بیار، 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 بیار۔ یک تو، تو کم تو، تو شے من گانا والا یا من سازی ہوں تو نزانتا۔ آؤ۔ آؤ۔ اڑے تو گانا یہ بجن مارا بدے یار، تو گلکاری بلاہیں۔ ما گانا بجنوں، شما جریمہ کنے۔ بابا، ترا کس جریمہ نہ کن، بے خود کتا ترا جریمہ کن، تو دلاپ بجن، تو گانا بجن۔ چاروں بارے گوں۔ او کیسگ پورا چہ گانا انگت نہ کن۔ یکے گوں۔ ہمے یک بس ایں۔ بہشت باغاں نہ گندے تو انچشیں حورے۔ اے سرزمین ءَ کجیں بیلاں انچیں بانورے۔ اے ہر کسا کہ بچاری چہ ہوش ساری با۔ اے ہر کجا کہ برو پاد کاں دلاں شورے۔ آ چونیں حسن و جمالے خدایا بخشاتگ کہ آئی دیم ءَ ماہ گوشئے کہ بے نورے۔ نزانوں بارے کجام خوش نصیب بارا بیت، نئے دست پہ زاری و زر و یا زوری۔ منی دعا ہمیشہ آ شاد و گل باتی، اے نازی دیم ملگا زمانی تاموری۔ واجہ کٹے۔ واجہ جان، ماشاءاللہ، بلے کم کہ تو ندانو، تو شپا چطور جنے گانا؟ اے بلاہیں شاعری ءَ تو ہراب تراب جا چو نہ؟ واجہ شپا ما وشتر جنوں۔ ہاو شپا نام بیں، بلکہ تو وشتر جنے۔ پاکار منا کجا کلی؟ پاکار چہ روچا اگاں سربانا اوشتاتا، نام کجیں واجہ رحیم داد؟ ہچ نہ کن پاکار چہ دیم تراسا، من زندگوں پاکار ترا ہچ نہ کن۔ واجہ ایشیا مارا سوتے داتا، ما چشگی جنیں آ کئی زر لوٹی۔ زر بلوٹی بلے من ناما چیا بہا کن، من ناما چیا گری؟ واجہ شما بلکہ ہوریں۔ من چتو ہوراں؟ من نزانوں، من ہمائی قولاں گوشوں۔ شیا حقی پروشاتی شم آبرو برتا ہر جاگہ۔ زانوں آئی وتی آبرو نہ شتا، ہر کسی گندی دیما تاب داں۔ اصلا مردمی شکلے نہ، دل نگوشی آئیاں بچار۔ بیا شی برو دا ایر کن، بری ما جاگہ ایر کن۔ دگہ نوانی؟ نہ، نہ، بس ایں، بس ایں، بس ایں، وانگا مہربانی تو وان۔ وانگ مردی ہے تو۔ آئیں پیداگیں گوششیں کیسگاں۔ بلکہ، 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 بیا بنے، بیا بنے تو۔ تو بیا بنے بلکہ تے۔ بنے، بنے، بنے۔ ہاں ابول، تو ادا نشتگ ئے، ما وت تئی انتظار کتا۔ تو چیا ابول انتظار کتا؟ آ جریمہ بیتا، من لوٹے آئی جریمہ ہم بگروں، آ شت کہ جریمہ ہم بیاری، پدا گار بیت۔ تو زانو چون ترانتا جریمہ گرے؟ یہ وہ جریمہ نہ دا۔ چتو جریمہ نہ داں؟ یہ بعد بعد دو چکرا تو جریمہ کتا تنی وہدی۔ دو چکرا چتو؟ یا رندی ہمے واسطہ کہ گانا ای جتا، دگہ رندی یہ واسطہ کہ بعد بعد کہ گانا نہ جتا۔ یہ بعد بعد چتو بکنتے یلا گانا بجن یا مجن؟ ہم نیدا واش واشا گانا ای جا۔ بلے لیا ہاں آؤٹا نیاد گوں، طرزاں نیاد گوں، گوٹی ہوں واش نہا۔ بلے ما جریمہ نہ کو۔ بلے شیا و ہچ نہ داتا۔ دو رندا تی ششیں کیسگ پور کتگاں۔ تو کو سیر نہ بئے، یہ بدبخت میار گناہ چی ایں؟ دو رندا من کیسگ پور کتگاں؟ نہ و یہ دروگے۔ دروگے نہ ایں۔ تو 12 کیسگ زر گپتا۔ سیاہیں دروگے، شی من یک کیسگ زر نہ داتا۔ چو تو گوشک من شمس دینا ہچ نہ داتا۔ گڑا آنا نہ داتگی۔ ہر ٹیم کہ ما شمس دین نام گریں تو چکاپے وت کیسگا۔ پورا گوشے شک ما تی زراں پچ گریں۔ یہ و ناگانی انچ بی۔ تو مرچاں سیدھا نہ ئے، پاکاری لائق نہ ئے۔ فرمایان کہ بلی ترا در کناں۔ منی میار چی ایں؟ یہ ابول دروگ بندی۔ درو دروگ بنداں، رازگو پکت تو ئے۔ باور کن من ہچ کسا زر نہ گپتا۔ پدا ہم ہر جا من نام تو گپتا۔ من نام چیا گپتا؟ ما حرام تی نام ہچ جاگہ نہ گپتا۔ ہاں بول، چیا ہچ نہ گوشے؟ شیا من نام گپتا نا؟ ہاو واجہ، ایشیا ہزار برا تی نام گپتا۔ ما کدی نام گپتا؟ ہما اولی چکرا ما تی ششیں کیسہ پر کتاں، تا نگوشان نیما رحیم داد باں۔ تو کدی منی ششیں کیسہ پر کتگاں؟ پدا دومی رندا کہ ما تی ششیں کیسگوں پر کتاں، تا نگو کہ یہ رحیم دادا منی نفس گپتا، ما ہرچی گروں نیمے باں۔ تو کدی دانو دو رندا منی کیسہ پر کرتگ مردکا؟ پدا تا نگو کہ شمس دینا منی ششیں کیسہ پر کتگاں۔ آ نی آزادیں، ہر وہدا لوٹی برو گانا بجن، بلے رحیم داد منی واسطہ مصیبتے۔ یہ درو دروگاں، ما اے سرپد نیوں۔ یہ دروگ نیاں، تئی ہبر دروگاں۔ منا ہر سوگند دے ما وروں کہ یہ دروگاں۔ تو ور نہ منئے، تو گوشے بلکہ من زران براں۔ منا کسا زر نہ داتا۔ بچاں شمس دین ءَ کاراں۔ ہاں، شمس دین ءَ پچے کارے؟ من جست کناں، باریں تری زر داتا یا نہ داتگی؟ شمس دین ءَ پچے دل سیاہ کنے؟ چو تو نہ منئے؟ من زاناں یہ ابولا پلینڈی کتگاں۔ ابول چیز کے زان۔ انا آئی صحیح نہیں، ما وا انچو گوا کہ بلائی شرط زر داں۔ گندے کم کم ما منگا ہے نا؟ من گوشو من نداتگی، ما انچو وا ابولا وا کہ بلی من شرط زر داں۔ ابولا ہمشیں زر اترا دا۔ من نداتگی، ہمشی شو زر رندا گار بی۔ نہیں جاگہ کہ تو ہلاپی ہے، نہیں تو پاکاری لائق نہ ہے۔ زانے رحیم داد چطور ایں؟ عیب چہ من نہ ایں، عیب چہ زر ایں۔ چطور؟ تو آ گپا بیل، تو چطور کنے؟ نی من کارا در کنائینے یا نہ؟ ہاو، تو منی آبرو برتا، زراں وت زیرے، ناما من بدبہت گرے۔ زانے چطور ایں؟ ملکا پاکاری لوٹی، منا در کنے دن شرترینی کارے۔ ہاو، ما کوشش و کنے کہ شرترینی بی بی۔ زانے چطور ایں؟ شما وتی کوششا بکنے۔ شرتریں انیگیں زمانگا در نئے، انگا بدترینی بی، شرترینی نبی۔ چتو؟ چتو کا سرابتر نبی لٹک؟ یار من در کن، ما و بیزاروں چی یہ کارا۔ گندے، تو ہلاپ مکتی نا، من ترا اصلاً در نکتگا۔ ہلاپی مردم اصلاً شر نہیں۔ سوچی۔ من چی بوشم واجہ؟ تو دگرانی دروگاں چہ منی راستیاں شرتر باور کنے۔ تو حیال کن تو تو عمرا یا بری راستی ہبرے کتا؟ شر نہیں، منا در کناں، من چارہ باریں چطوریں منی جاگہ تو کاریں۔ تئی جاگہ حالی نبی، یا چورے حتما کئے گریتی۔ تو نے برو موتروں تی در کنگ بندوبست کنو واجہ۔ شر من رہوں۔ واجہ، ہاں۔ من کلاہی 20,000 زو، ہاں، ایں بورد۔ بیا، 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 بیا۔ ہاں، ایں۔ کلاہ بدے واجہ کارے گا۔ تو گوشے من دوزی نہ کناں، ادا بچو، ادا بچو، شیں زند زار، چے کیا لبرو؟ یہ من 20,000 زو۔ شام چار کاشتے ہچی نہ۔ شام دکا واجہ۔ یہ بہ ما گڑا۔ آؤ۔ شر یہ چہ پاکاریا درے کو۔ انی دو ماہ من راتوں ششر را۔ یہ و ادا بیتا منی نپسی گپتا کم باتا۔ ہر رو آتکا منا زری گپتا۔ ہاں، بولتی چی حال ایں؟ شکریں، نپسے کشیں۔ گیٹا چیا نہ بندے؟ گیٹ پچا۔ گیٹ پچا، گیٹ زن پچ بی تو انچو سرا جال کنے پترے، گیٹ بازینی پچے، مردمانی میتگیں۔ تو وتی کوشش کو کہ منا کارا در بکنائینے، ہاں؟ من چی کوشش کو؟ تو کہ تانا و زراں زیرے، آدگراں ندیئے گوں ترا و در کناں کارا چی نہ؟ تو غلط سمجھتا۔ انی ہر چیز زر سریں۔ تو زر بدے ترا شریں کار رسی۔ زر را زور مانے۔ چتو ما تئی ہبراں سرپد نہ بیتوں؟ تئی کوشش مفت شتاں۔ ما انگہ ملک پاکاروں۔ ہاں؟ چتو؟ رحیم دادا گوا کہ ما تا چہ پاکاریا در کنائینوں۔ رحیم دادا من در کت نکو۔ رحیم دادا چہ مسترے ہستیں۔ زانے چطوریں ابول؟ ما درو زر داتاں، وترا پدا کارا دارائیں۔ ما ترا گوشوں نا، زر را زور مانے۔ تو رحیم داد اوں زر دا؟ او، اول او رحیم داد، آئی ما شش کیسگ زر دا راضی بین۔ یہ چطور راضی بی؟ یہ وہ سک زہر تئی سرا۔ زانے چطوریں؟ زر و زرا برائینی۔ گڑا نی تو چطور کنئے؟ نی من شمارا سرگا نیلوں۔ شری سرا منی ششیں کیسگاں پر کنے، یا نہ من شمارا جیلا را دیوں۔ نی درو منی بدلا نہ، ہرچی کت کنوں بکنوں۔ ما و گناہے نہ کتا، وسرا تو چہ من زر گپت نہ کنئے۔ زانئے چطوریں؟ زورا سرا راہیں۔ نی من شمارا پہ زور گروں۔ پہ زور چطور گرئے؟ ما باندا کاں ترا پیش داروں۔ تو وتی بند بستا بکن، زر مری درگیج۔ ما و ہما قدیمی بے زروں۔ بے زرا تو نی ماپ نہ بئے۔ زانئے چطوریں؟ منا اصلاً ہچ زر نی۔ ما زانوں ترا نیستیں، بلے ترا زر دئیگ لوٹی۔ ما مپتیں زر نہ دیوں واجہ پاکار۔ خیر بی، مرچی من روں، باندا پدا کاؤں، چار تو بر چطور زر نہ دئے۔ اے چہ ما چطور زر گری؟ ما و ہچ ہلاپیں کار نہ کتہ۔ پدا ہرچی بگوشی بغیر چہ زر لوٹگا ما ہما ڈولا کنوں۔ گڑا چطور چہ ما زر گپت کن؟ نہ، ما ایشیا مپتا زر نہ دیوں۔ منا جیلا راہ داں، راہ بداں۔ منا زر گیشی نی کہ من پاکار کیسگاں پر بکنوں۔ من کہ ہچ ہلاپے نہ کتہ، وسرا منا زر گری۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چہ حال انت وداری؟ شکر الحمدللہ، ہمشے ساہے کشگا ایں۔ اے تئی کاغذ ایں۔ چی کاغذے؟ تئی جریمہ ایں۔ چی جریمہ ایں؟ ما زاناں چی کتا تو منا جریمہ کنے؟ تئی لوگ چطوریں نا؟ کجام لوگ؟ ہمے لوگ تو گوں چوکاں نشتگ ئے۔ ترا چہ کار منی لوگان ایں؟ منا چطور کار نیستیں؟ من ملک پاکار ہوں، منا ہر کارا کار ہستیں۔ اشیں منی حکم ایں۔ تو گڑا ہمشے منی لوگ دیتا، گلی ریزتا، نی ہمشے سڑتا کپتا۔ ہما منی ہما پیریں، ہما زمانگی نے، ہما پیرینانی، ہما زمانگی نی ہمشے لمبتا۔ گلی ایں لوگ ہر سال دونگ لوٹاں۔ تو چون تراندا دونتگاں؟ منا زر نہ بیتا کہ بدونانے۔ اے لوگ کونٹاں پا پروشتگاں، تو بدالا نہ کتگاں۔ منا زر نی، دگہ کیا وش بی کہ چشیں لوگاں بنندی؟ اگہ یہ لوگ بکپاں چوکان سرا، جوابگو کئے؟ کس نہ۔ چک و منی وتی چکاں۔ منا و زر نے کہ دگہ لوگ ببنداں۔ گڑا ہمشے تو جریمہ ئے۔ یہ لوگ توکا زندگی کنگ جرم ایں۔ اگہ یہ لوگ بکپی، درستان کشی، درستان ہون تئی گردنے۔ بلے اے درو منی وتی چکاں، ہر کس وتی چکانی مستر وتی۔ اے و درآمد و نہ۔ تو غلط سمجھتا۔ تو وتی چوکا بکشے، ترا حکومت ہچ نہ گوشی کہ تئی وتی چوک بیتا۔ بلے ما و کس نہ کشتا۔ یہ لوگ توکا نندگی دومی معنی ہمشی وت کشی۔ منا کہ زر نی، ما چطور بہ؟ یا یہ ملکا درا برو یا جریمہ بدے۔ ما اگاں جریمہ بدیاں، گڑا لوگ بندگ نہ لوٹی۔ گڑا ترا یک سالے فرصت ایں، وتی لوگاں ببند۔ منا اگاں زر بیتیں نبہت، گڑا من لوگ بستگا۔ گڑا یا اللہ، بریں جیلا۔ جیلا کئے وتی وشیا کئے گوں؟ وشیا نئے گوں، پہ زوراں برگ زانیں۔ تو منا پہ زور جیلا برت نہ کنے۔ رندا پشیمان بئے۔ پرچے پشیمان با؟ شر دلا بچار، انی ما پہ شش کیسگا راضی بوں، رندا 12 کیسگ باں۔ منا نہ شش کیسگ ہا، نہ 12۔ گڑا تو ہچ نہ کنے، ہاں؟ چی بکناں؟ تو زر لوٹے، زر و منا نی۔ خیر، من گوں تو نہ مڑوں گوں، بس رو تئی رپورٹ ءَ دیوں۔ وت کاں ترے جیلا براں، گڑا منی تئی دومی ملاقات جیلا بی۔ وتسریں جریمہ کئے پر کن؟ من تئی منوار نہ بوں، گڑا تو وت کائے منی منوار بئے۔ چو منا شیں حکم گونی۔ من گڑا شتوں۔ وش، اللہ ءِ میار۔ بیچارگیں وداری جیلا را دا۔ اے تو بدبہت کو۔ اے بیچارگ لوگ یک مچیں گلی لوگی ءَ وا کپگا ءَ، تو ہمیشی سرا اوں نہ کپت ئے زر لوٹ ئے۔ ما ہچ باور نہ کتگ کہ تو مردما جیلا راہ دئے۔ ما اشتہ تو مشکرائی کنئے۔ ما مردما جیلا راہ دیوں، من حکم گوں حکم، حکم سرا راہ دیوں جیلا۔ او چو شر نہ واجہ پاکار، تو اصلا مئے سرا نہ کپئے۔ ما نزانیں چی بکنیں، مارا آرامیں ہچ نی۔ بلے تو ہر رو کائے لوٹئے، ہر رو کائے لوٹئے۔ تو ہچ گریباں ماپ نہ کنئے۔ پاکاری ہمش انت، زر شما باید بدئے، شما زر ندئے، باید جیلا بروئے۔ ہمیشہ من کاؤں شما شے نے، نے، باید شما کرے، شما یک چیزے من بدئے، راضی بکنے۔ و شما جیلا راہ ندئے و ما ہر روچ نیاؤں۔ مارا واجہ نی، ما و یارانیانی سرا ایں۔ دولت مارا ماہ سرا یارانی دہ، مارا دکانانی دہیں واماں۔ ما چہ کجا بیائیں ترا بدییں واجہ؟ ترا ہما جیلا راہ داتیں گوں، تا زر ندئیگا ئے۔ زانو منی جیل راہ دئیگا ترا زر رسی؟ منی گونڈوانی حق ترا جناں، من ترا گوشوں منا زر نی، تو گوشئے من جیلا راہ دیں۔ بس نہ تو آ بزگ کہ گلگی چوکی ہست کہ وتی لوگی تعمیر نہ کو، زر نیست، تو ہمے واسطہ راہ دا جیلا۔ آ بزگ کجا زر بیاری وتی لوگاں تعمیر بکن؟ تو کم و انصاف بکن واجہ پاکار۔ شر تو زر دئے نہ دئے؟ شریں واجہ پاکار، من چی بکنوں کہ تو منی سرا کپئے؟ شر ہمے یارانے کارٹا من بدئے۔ یارانے کارٹا؟ گڑا من یارانے کارٹا ترا بدیاں، گڑا منی گونڈو چی وراں، بزگاں؟ شر تا برو، برو جیلا، بل گونڈو یارانے گرن وراں۔ خدا خدا کن کہ یارانا بند مباں، یانا ما پدا تی سر باناں۔ واجہ، یارانی منی دستا ہونے، منے و بند نکنو بیراں، شریں برو، برو۔ شیا منا گوشتی ایر کو، منی چکانی زریاں برتا۔ بلے شریں دگری من اشی مانوسی چہرے آ نگندوں۔ زر پیر برا چشیں زر را کہ یہ ہر رو منی لوگا کپتا۔ پہ منا ہچ نئیلی۔ برے کئے پسے با، برے کئے دگہ چیزے با۔ ما مرتی ایر بیتی بلی ہمے یاران کاٹی گوں دلگوش۔ آ وداریگ، تو جیلا و آزاد بیتئے؟ او جیلا چہ و آزاد بیتاں، بلے لوگ انگا بست نہ کناں۔ دیم سالا تو پدا کائے منا جریمہ کنے۔ زانئے چطوریں؟ جریمہ و ہستیں۔ چو و مرگی۔ زانئے چطوریں؟ تو منا راضی بکن، من ترا ہچ با جیلا راہ نہ دیاں۔ زانے چطوریں؟ تئی راضی کنگ سک گرانیں، پرچے کہ تو شش کیسگ پر لوٹے۔ بزاں کہ تو شش کیسگ ہدابند ئے۔ نہ، تو کہ مئے مشتری بہ بئے، ترا ارزان تر حساب کنیں۔ چونائی ءَ من گوشتہ وتی شلوار ءَ یک کیسگے پر کنوں، بلے ہپت کیسگ باں۔ آہ، مجبوری۔ چاریں باریں چے بی۔ منی آ لوگ پہ بے زری ءَ انچو لمبت و کپت و پروشتاں۔ منی برات ءَ منی سرا بزگی بیت، من آرتگے وتی لوگا نادینتگے گوں گلگا۔ خیر بی، تو گم مکن۔ زانے چطوریں پاکار جان؟ داں شمے ڈولیں پاکارے مئے سرا پانگیں حیر نہ بی۔ کم زور کنگ لوٹی۔ زانے چطوریں وداری جان؟ ما نی شمے عمر ہمراہ ایں۔ شر، تو منا اے بگوش، تو مرچی چی کنگا ئے؟ من ماہان حسابا دارگا آں۔ ہاں؟ ماہان حسابا دارگا ئے؟ یہ شریں کارے۔ من ماہ حسابا داروں، انچو ماہ 27 بی، منی یارانے کایاں۔ 45500 تومناں۔ 500 گا و دلک با کہ آ منا لاپ دئیگے، ماہ 500 تو با ما ماہیا دیوں۔ 45000 پورا منا۔ ترا جالندر بیماری ہاں۔ ابو، واجہ حکیم، یہ کجام مرض انت؟ ما وتی یارانے بند نہ کت، ما بس ہمے ردی کشت و کبابے و سک شدیگ تو شمارا کلام دے، شما ہر رو نگن و پیماز و ما شدیگ تو شو کبابے و اشان باری چطور من دی کباب ورگا شی یارانے بنداں۔ سرتگ مرتگ نی، برو روپ بیار کہ من مرتوں، من شدا کشت۔ سرتگ مرتگ کجے؟ تو برو، تو برو جلدی کن، ادا ودا بچار چو منا شدی کشی۔ یہ اشیا چو، اشیا نہ چو تو کنو یہ مصیبتے۔ بلے یہ گونڈل ایش نہ زان۔ گونڈل تو برو تو کا کما آتی دیر، برو بلدی کن، برو، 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 ودا آتی دیر، برو، برو۔ لال کبا درو یا رنگا۔ زن چیا حکیم صاحب؟ ہچ۔ بلے اے زر پر منی ہما زرانی رنگیں کہ من سبائی گپتگ اتاں۔ من پورا آسمان ءَ جمبران توکا سیل کنگا آں۔ تو آسمان ءَ سیر بکنے، من حکیم صاحب ءَ زمین سرا نیلوں۔ وای ترا چونے؟ بگیر تو من شتوں۔ یا اللہ، یا اللہ۔ ترا چونے؟ یا اللہ، یا اللہ۔ وای ترا چونے؟ ہاں، ہاں، من کجا آیاں؟ من کجا آیاں؟ استاد نعیم چچو بیتاں؟ 10,000۔ بس شر ایں۔ انشپی نا، بانت شپ یارانے کایاں، من ترا 10,000 نقد دیاں۔ سر چنے گو یارانے؟ زر نہ بدے منی گرنی۔ ہبر دو نبی تو یارانے ہم نام آگرے۔ تو گوشے کہ دولت من میلیونے دئیگن، گوشے 45,000۔ شر ہما 500 دیگہ تو برگا، ہما یبدہ کرایان دیما۔ ہر رو یارانیان شگانا جن۔ شر توے نہ دیگا آئے وا۔ تو مردمی ئے، انسانی ئے، ما مردمے تو ندی، ما وپتگے تے کائے جنئے لگتا پر تر۔ ترا مرگ واب سنگ باں۔ منی سمد کالا کجا؟ من گو سالی دو چوک بیاری سنجکا، ہنی 20 سال من لوگن سنجکا 40 چوک بیارتی۔ تو زانے یاران کجا رستگتاں سنجکو واسطہ سہر ہما زورتگا۔ او شریں لوگی ہما پہ سنجکا بستگا۔ او منی تئی لاپ سیرا ترا ہم من جنی داتگا۔ سنجو انسانی بیلی پسی ونک پر تو سئے سئے چوک بیاری سالی۔ آ روچی لاکوٹے جور متی درمانا مانکو کہ بلی تو مرے۔ بلے وہ ایشی تو دنگا زندگے وہ۔ واجہ، تو انگت تک جور ندانئے۔ تو درمانا یہ شر مان کتا۔ یہ شر مردم نکشی، کرم کشی۔ او لاپاں سپائی کن۔ بچا دلو، منی یارانیاں دست نہ جنئے، من شریں مردمے نیوں، من ترا پیسرا گوشگا اوں۔ رو سات زیری، چی زیری منی یارانیان سرا۔ زانن بی شر پرونی ترش دیاں پرونی تی۔ شر گرو کارتا دے یارانی اگا۔ کارت منا گوانا ہے، سنجکو گوانا۔ نہ چو من تئی سرا یقین نی۔ کارتا من بدے، کارتا بدے۔ سنجوک زانا آرتے گونی تو شتا وام کتا یارانے۔ رمزی 24 82 93 آخری۔ او، اینچکے رمز و چار دانگ ء تو شش دانگ ء دروگ چیا بندے دلو؟ کئے؟ تئی پت وڑے جاٹے مہ بی۔ سمد کالا اشی، سمد کالا۔ ترا کلام پروشاتیں ایلو۔ تو یہ چوک ہم وتی پیما ہنچو رسوا کو گوشی دستا داتا۔ ہنچو سری می گوشی تو کن ترا وتا خدایا برتا تو ہمیں ہم وتی پیما کو۔ گڑا تئی پیما بی شر نے، ہر رو بتچی انگو انگو، ما شدیگوں، شدیگوں، وام بکن، دزی بکن، مردم رد بدن۔ ما چی دون منی میارون نے تو منی سرا نکپے۔ زن تو نزانئے کہ یہ ہوٹلاں، یہ دکاناں پاکاں دوربین جتا، تر گنداں، مارا بدبخت کناں، مئے یاراناں بند کناں، تو روئے کباب ورے۔ تو زن مرتگ تا نگن پیماز بارتینگوں، یہ گوانڈکیں چوکلو، نگن پیماز وا، منی سنجوک جان، نگن پیماز وا۔ تو چمدا حقال روئے بازارا کباب زیرے ورے۔ منی میدے نگن پیماز ندری، یہ بعد بعد تو عادت داتگ نگن پیماز، یہ ہمیں نگن پیمازاں چو کتگانا۔ شر چالاکی انکل جگر ہے، جگر ہے۔ مان نے رو پاروں نہیں۔ بلے منا نگن پیماز مدے۔ نہ، نگن پیماز تر ندی، برو بیاری ما یارا۔ گوشت تو منا۔